اڙي ببلو مون کي ڪورونا جو اهو علاج خبر آهي جيڪو سڄي دنيا ۾ ڪنهن کي خبر ڪونهي. مان ڪورونا کي زندو به ڪري سگهندو آهيان، ماري به سگهندو آهيان ۽ گم به ڪري سگهندو آهيان دنيا مان سمجهئي يمون. بس توهان جهڙا ٻه وائرس ڪافي آهن. بس ٻن وائرسن سان سڄي دنيا جي ستيا ناس ٿي ٿي سگهي. هل هل اهڙو ٿي سگهندو هجي ڪڏهن. ها يار اهڙو ٿي ٿو سگهي پهرين مان به نه پيو مڃان پر هاڻي مڃندو آهيان. اگر مون کي خبر هجي ها ڪي ڪورونا ايڏو وڌي ويندو ته مان شاديء جون تياريون هينئر نه ڪيان ها نه. هاڻي مان ڪهڙو منهن ڏيکاران آخر سڀن کي. چائنا ئي مايو تپيلو، تپيلي ۾ وائرس ٿڪيلو. توکي چيو مين لاڪ ڊائون ۾ ٻاهر نه نڪرجين ان کان پوء به تون نڪتو آهين. مان نڪرندم توکي جيڪو ڪرڻو اٿئي ڪر. گڏهه مٿي ۾ ڪو ڪتو چڪ پاوئي. او بڙوا هيڏي اچ. ها ها آيو. توکي چيو مين ٻاهر نڪرين ته ڀينڊيون وٺندو اچجان ڪٿي آهن؟ ڀلجي ويم. اتي جا ته توکي خبر اٿئي ٻه ڪلاڪ ملندا آهن لاڪ ڊائون ۾ خالي ٻاهر لاء. اڙي پپا. ڇا ٿيو سر توهان هتي آيا آهيو؟ مان ته ڪجهه به نه ڪيو آهي مان ته سڀن کي گفٽون ڏئي گهر پيو وڃان. تنهنجو چيلو آيو هيو چئي پيو سانتا ڪلوز جا گفٽن ۾ ڪورونا وڌو اٿئي اهو ماڻهن کي ڏنو اٿئي. نه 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 اهڙو ڪانهي. ته پوء ڪيئن آهي باقي؟ مان ته ڀڳوان آهيان يار مان ائين ڇو ڪندم. ٺيڪ آ هل مون کي به گفٽ ڏي. اري يار پنهنجي آمريڪا ۾ ڪورونا جا 8 لک ڪيس ٿي ويا آهن پاڻ بچنداسين الائي نه. اگر تون ڪورونا جي دوا آهين ته مان به ڪورونا جو پيء آهيان. هڪ ڪورونا سڄي ديش جو شڪار ڪيئن ڪندو آ ڏسجانء تون به هاڻي. ڇا ٿيو توهان مارڪيٽ مان آيا آهيو ته ڏاڍو نروس ٿي ويا آهيو. اڙي يار روڊ تي هڪڙو ڀائي پيو گهمي سڀني کي چنبا هڻندو پيو وڃي ۽ چوندو پيو وڃي. ڪورونا کان مان ته نه بچي سگهندم پر هاڻي توهان به نه بچي سگهندؤ مري ويندؤ ڪتي جي موت مرندؤ.